فكيف شفتوا المقابله وجدنا لها كامل الجاهزيه، كاع الدراري كانوا واعيين بهذه المسؤوليه اللي عليهم، فالحمد لله كاع ما تحت علينا الفوز ولا التعادل. فتنشكر هاد اللاعبين على هاد القتاليه ديالهم اللي قدموا في مباراه الرجاء. فاوبليجي تجي لمدينه الدار البيضاء، اوبليجي خاصك الضغط الجمهور والضغط اللاعبين اللي لاعبين لافريك. فالحمد لله الدراري قدموا اللي عليهم، ما كتبش الله في هذا الماتش. ان شاء الله مباراه الكاسيم الجايه ان شاء الله غادي نحققوا الاهم ان شاء الله. Je ne peux que regretter le résultat final 4-3, mais le comportement où nous avons été en mesure de mener 2-0 face à notre adversaire à l'extérieur, c'était dans la façon d'entreprendre et dans notre comportement de jeu intéressant. Nous avons pris 2 buts rapidement après le repos, mais bon, le troisième but est venu un petit peu comme ça, casser un peu nos espoirs, mais nous avons su réagir et venir 3-3 jusqu'aux arrêts de jeu. Je pense que bon, l'action qui a été contestée par mes joueurs a été déterminante sur le résultat final. C'est malheureux et bon, maintenant dans le résultat brut, c'est regrettable. Dans notre façon de faire et dans notre comportement de jeu, je pense que on peut en tirer quelques avantages et quelques réflexions positives pour le futur. اول ماتش فريق كبير، فريق الرجاء البيضاوي، يعني لعبنا معاه في الميدان ديالو والجمهور ديالو، هادشي ما اثرش علينا. دخلنا ماركينا عليهم بجوج، لحد ما وافقناش استطاعوا انهم يعادلوا النتيجه بجوج اهداف في واحد المده اللي قصيره. الحمد لله كملنا ما لاشيناش، زادوا لنا الثالث، الحمد لله استطعنا ان نتعادلوا في الدقائق الاخيره. كيف شاف الجميع البيت الرابع جا بيت مفاجئ. كنبغي نشكر اللعابه على ليفور اللي داروا، وكنبغي نشكر الجمهور اللي جا من مدينه خبيب بقاو ساندنا، وان شاء الله ما يكون غير الخير ان شاء الله في لي بروشان ماتش ان شاء الله.